شاهه جي ڪلام کي سمجهيو اٿن. اسان ويساهي وريا. سنڀورا ڇهه، چارسي، سندري، سنڀري ٺهي. سنڀري ٺهي مون کان ڪاٺ کڻي ويا، پر ويساهي ڌوڪو ڪري، پر ڏاڍا ئي ڏاڍا ئي ويساهي وريام. ڏاڍا ٿي. وريام ڏاڍا ٿي ۽ مون کي دوکو ڪري ويا، ويساهي وريام. ته شاهه صاحب هڪ معنيٰ ٿو ڪڍي. هنن بيتن جي هن داستان ۾ قيام حشر، ڪاڪيون رات قيام جيڏيون جت ڪري ويا. ته ڪهڙي مون لاء قيام جو منظر بنجي پيو جن مري مون تي هيئن گذريو ته مون کي قيام ڏسڻ مان آئي. وارو ور وٺي ويا جابر ڪري جور، جابر ڪري جور. وارو ور وٺي ويا جابر ڪري جور. بيتي ٿيو ڀنڀور حشر ڪري هليا. بيت حشر بيتي بيتي معنيٰ تمام گهڻي ۾ اوکي ۾ اوکي بيدا نه ڪو داد نه ڪو فرياد بيداديء مان بيتي ٿيو ڀنڀور بي انصافي بي انصافي ڪري بيتي ٿيو ڀنڀور حشر ڪري هليا. وارو ور وٺي ويا ڪري ڏير ڏمر. وارو ور وٺي ويا ڪري ڏير ڏمر. هاڻي ٿيو حشر، هاڻي ٿيو حشر سين. هاڻي ٿيو حشر، حشر ٿيو. هي وري حشر اڳيان آهي، ڇو ته هن ۾ ٻه شيون ٿيون اچن پيون. هن ۾ حشر به ٿو اچي ۽ قيام به ٿي اچي. وارو ور وٺي ويا جابر ڪري چور، پيٽي ٿيو ڀنڀور، حشر ڪري هليا. وارو ور وٺي ويا ڪري ڏير ڏمر. هاڻي ٿيو حشر، شايد پناهه قول قيام آهي. هاڻي ٿيو حشر، پناهه قول قيام جا. شاهه صاحب جن فرمائن ٿا ته ائين سمجهڻ ۾ پيو اچي ته ڄڻ قيام جا قول پڄي ويا آهن. اهو قول آهي ته قيامت ايندي نه، قيامت به شمار ڪرڻو آهي مسلمان کي، اها به شمار آهي نه. ها، ايمان ۾ ايمان شمار آهي کڻي ته هاڻي ٿيو حشر. سمجهاڻي طرح سان شاهه صاحب اهڙو ٿو سمجهائي جي نقشو پنهنجا به نڪري اچي، جيئن ڪنهن کي ڪيترو سمجهڻ ۾ اچي ڏسڻ ۾ به اچي، جنهن جو اها بيدادي ٿئي پئي، اهو حشر ٿئي پيو، اهو قيام جو منظر جيڪو گذريو آهي. تصوير تي يا شاهه صاحب تي. اهو ٻڌڻ وارو اهي شيء ڄڻ بيٺو ٻڌي به ۽ ڏسي به. محسوس ڪري. جيئن اسان جي ريڊيو آ، هتي ان کي رڳو ٻڌبو آ، ٽي وي آ، ان ۾ کي ٻڌبو به آهي ڏسبو آ. شاهه صاحب شاهه اهڙو آ، جيڪو ٻڌبو به آهي ڏسبو به آهي. هاڻي اڳ جڳ وارو ور وٺي آ، دير ڪري ڏورو. ساجن سوا سچون آپڻ اڌو. ڏورو ڀلا سائين اهو ڏورو جي معنيٰ ٻڌايو. ڏاڍائي، ها. ڏور، ڏاڍائي، ڏورو، ڏورو، ڏور ڏاڍائي ۾ ويندو. وارو ور وٺي ويا ڏير ڪري ڏورو. ساجن سوا سچون آپڻ اڌورو. نيسين سو حشر ڪري هليا. نيسين سو. حشر ڪري هليا. ڌوٻيا، نيء معنيٰ کٽياڻي، نيء معنيٰ ڌوٻياڻي. نيء سين نسورو، نيء ان سان نسورو. حشر، حشر به بلڪل حشر جهڙو چئبو آهي، جهڙو ٻڌڻ ۾ حشر ٿو اچي، اهو ئي حشر ڪري نسورو معنيٰ اهو ئي اصل جيڪو. نيء سين نسورو حشر ڪري هليا. ۽ پوء پيو چئجي. هاڻي هتي اهو بيت ڪيئن هو سائين؟ ڏورو وارو. وارو ور وٺي آ ڏير ڪري ڏورو، ساجن سوا سرتيون يادن اڌورو. ڏورو ڏورو يا ڏورو ڏورو ائين هجي. ڏورو پري وٺي. پوء زير زبر جو ان ۾ هوندو. ها هتي لکڻي به ائين آ پڙهڻي به آهي. اسان کي بس خبر ڪانهي. ڪنهن کي طبقو ائين آ سائين اسين هن مڪتب ۾ ائين سمجهڻ لاء به ڏاڍو پيارو آهيون سائين ٻڌڻ لاء به ڏاڍو ٻڌائڻ لاء به آهيون ته ٻڌڻ لاء به. اها ڀلي ڪو ها مهرباني. نڪو ڪيچ ڀنڀور.